Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Wa alaikum assalam dhamaan walaalahi meel baad dunida aad ka joogtiin ku sadhada janalkeenna. Maanta waxaa samaysan doonaa asxaabe biitsa oo aad u fudud oo si oo basiid loo sameynayo. Marka inshaallah asxaabta waxyaabo yaan ka sameeyey daawasho wanaagsan. Inta waxaan kusoo jarjartay barbarooni iyo basal, 3 ukun, 2 hal qaando iyo malay 2 iyo yaanyo shiishid, saliid iyo mozzarella sas jarjaran waaye, iyo 4 baradho, 1 qaando oo sokor ah, cusbo iyo bur, intaas waaye. Marka inshaallah diyaarsanayna, inshaallah baradhada sida qolofka ayaan kasoo fiiqay, ma karsano ceyrin waaye. Marka yaris ayaan u jarjaraya inii tusinaya, mayan masoo karinin, ayan karinina inshaallah ceyrin waaye. Marka yaris ayaan u jarjaraysa, hadhowdi qalaadada ku shubanayna, waa shiidanayna. Biitsa oo baradho laga sameynayo waaye, oo basiid ah isla markii, oo ilmaha habeenka casho ahaan ugu sameysan kartid, oo ku casriisan karaan waaye. Ilmaha aad ugu fiican tahay waayo, jileec waaye, aad ayay u jilcan tahay. Maashallah wayna macaan badan tahay. Ilmaha badanaa cajiinka barki mida oo burka caadi laga sameyna midaana ugu fiican. Inshaallah tijaabi basiidna waaye, sahla u sameynaysiin. Foorna lagu sameynayo, dabka lagu sameynayo, dabka caadiga. Marka biyo yar ayaan kusoo shubay, qalaadada ku shubay, kadibna biyahana wax yar isla adi nusbakeeri camal, iyo 3 ukunta kusoo shubaya, waan soo shiidaya. Marka waan shiidaya asxaabta, qalaadada ayaan ku shubanay, si fiican iskugu shiid. Markay shiidmaa, haddana burkii, leebatadii, cusbadii wixii inoo xarsanaa kusoo darsanaynaa. Akso isku shiid matiqdar waayan ku dhahay, maashallah baradhada barkii wax loogu darsan say u macaan badan tahan ku dhahay, yaabisiin. Leeftida ayaan kusoo shubay qaad waaye, 1 qaando sokor iyo wax yaris cusbo ayaan kusoo shubanaya, wax yaris la iskaaga badinin, iyo wax yaris oo saliid nus bakeeri oo la kala baray waaye, saliidda iskaaga badinin, wax yaris la qiyaasta. 1 bakeeri oo bur ayaan kusoo shubay, 2 bakeeri oo bur ah ayaan kadib shiidanaynaa. 2 bakeeri oo bur ayaan ku sameeyey burkana, bas intaas le, wax kaleetana uma dhinno. Waan kusoo shiidana wixii sas ay u shiidmato beela waaye asxaabta. Waan dubanaynaa marka inshaallah, sidaas leel rabaa inuu ku noqoto. Okay waaye, sidii adi malabaxda oo adeegsto oo khafiifta aan ahayn sidii loo sameeyey camal lee loo sameeyey aa u sameynaysa oo shiidaysa dhaka isku dhammaataba. Marka bartaada xeer oo saliid soo mariyey, kadibna waxaa sameynayaa 1 qaando iyo 1/2 ayaan kusoo shubanaya qaadada oo godka oo wax lagu dudubto, maraqii waxaas lagu darsado, iyadoo buuxda iyadoo 1/2 ah ayaan ku shubaya 1/2-kiisa. Marka malalabaysatiis ayaad ku dhaafaysa, iyada fafad samayso halii ay fasanto ayaa qiyaas ah ugu filnaanaysaba. Marka bees ayaan ka qaadaya, maashaallah. Markaa soo bislaato, haddana gadii kale ayaan u gadgadinaynaa inshaallah. Meelaas ayaan tatoosinaa si maayo oo kaliimaana ma fidinaysid, sideed ayay ahaanaysaa. Iyadaa soo bislaanaysa dabool ayaa saaraya, kadib si tartiib ayay noogu soo bislaanaysa, dabkana u gaabi meesha ugu dambeysa ayaad u geynaysaa. Kadib okay waaye, waan gadinayaa. Maashaallah bisel waaye, haddaa malabax ahaan waa u isticmaali kartaa haddii rabtid. Maashaallah casho ahaan waa ugu dhigan kartaa. Anaa malabax ahaan u sameynayo inii soo gelinaya inshaallah. Saxaabta yaanyo shiishida ayaa soo furtay, karka ayaan ka marmarnaa. Hadaarta yaanyada dalac, wax yaris cusbo iyo wax yaris saliid ku shiil yaanyo shiishida. Hadartan sideedaas kuma marsan, sidaas ayaas kuma marsanaya, asbi waxba uma baahna. Bas jiiska dhadhankiis ayaan ugu filnaanaa, iyo hadhowdi malayga. Malaygana waa midka saliidda leh waaye, mid oo biyaha sameynaysid. Marka waa inaa wax yaris cusbo ku darsatid waaye, karka ugu shibtid, mise dalac bilaash naashishida sida dalac bilaash ahaan u shiil. Wixirka wasil biyo ku dhib, shiil, wixir cusbo ku darso sida adi dhadhankiis inta kugu filan,
ساسنو ادي يلان كرتا هدار سسان ممرنا ممرس كتا مسو كرنر اني عشيدة سزاد كمون مرنايا كده بعد دوزي ملايك جيس كرك اوك شبايا لنا كده وفي لنبو انتس بوكي واي كده ملايك كسو شبايا كده بنا بربروني بشاشي كرك سو سارنينا كده بنا جيس كرك اوك شبايا مزريلا دي كده بس كده ما تبب محاكو داي بيتزا او فدت واي معان بدلنا وقاد كيل دنتين واي ان شاء الله عرور تابين كعشاحان وسيسن كرتين اسكي قاعد سنكر قلبي عمل اسي سنكرتا بس سيدان قد هاي برتاد للو سمينة فورن اي وركاد مجران قد هاي اسكو داح مجران قد هاي ما شاء الله اسكي قاعد شينا نعنا قنا اذن كان ان شاء الله سميستا عرفت اي نسمي اذن كان اديج على ستين ان شاء الله سميستا سحبتا دكواي ان عسو سار ساري محوان بربرونيجي بشاش اي نسو سارايا ادارتت اي سيتون كركا سار سارو هنتا سو جرتت لابا قبل عاكريك تهلكعبو لكر كسي سر سر ديه او ربتد وادازي جعلا نسكدا فكرتا انتا بدي او قديار ستدان قد هاي معان بكلي واي خوفي هلحب اسي ستكو فيلن عشر معان بدلنا واي او جيلا عاد اي بجيل عن تهاي ما شاء الله حوانا ايدي تسنا عدو دي مركا كلاجرا مركا انت بولا سو كرتا ان شاء الله دبكنا او قيابي ماش او قدن بس حاجو مرول بو حالي رينين ترتيب إذا أبسلاني إن شاء الله وإنه ديار نحس قادنا السحن وستنك قلنا يا سترتيب أين أقادا يا كل الواي نيك القضي بحسير لمرب سحن كسس وقصو قاد مركي أبر أي تال أوكي قبود أوكي واي مركي وإنه ديار مدان لدينا متكلم كسس شبي سدي عمل لي وحريس أي سقايا إلا كر أذي أو عجين كويسد مركز ساس اي نقطة اي تقدين اسا اذا لكن كور عجي عجين كا حق الدينين وايو ان ولي عجي عجين واي مركا ان ساس اي بيا دين ديار كتامي دانا اوكي وان يعيز شيد لسو مرنايا يعيز حسمي وحيري السليد اي نكودي بيه وحيري السليد كودر دارت انت بس بس انت سو جر جر تتكارك او وشب هدي او بساس جي عشي واي يعني بسس بسس أجارك أو ديارسن أو شيدن أي حد يذكرك أو سوش بايا إيه نخوف كي بسس ربع إلمها قارك بسس مجعل قارك أوكي ويربان قارك ربع أيان أو دراية إن شاء الله ديو دي عيني تسين على كدراينا أدرت إني عيد اللي مر مرسلينا لك إسكو دم عتبة سسليد أو دراينا عيني تسين على سي ديو بسيس كني أم مرسنتو أو ديو كودي بيمبا ما شاء الله دارت كودي سامركي أساس دارت قدرت أم ملايك رك أو شبه سدارت إن كودي بنيعيد إيه ملايك كشب إن كدمنا إن بربروني إيه حسكر كسر سارة سدي هذا مركز جالي ست إن شاء الله سميسة فدات واي مركز حب تجابي أسد حب هذا نقوله بدك إيه جنا ما شاء الله عرفت هذا سميسة في ملكوز قلبي أمر أسكي باشالن عشانه سميستانة يا سدها سحبت تجابي إن شاء الله بلا فرن الآن أكو دهي فرن مسكورين نسيت به سدا أي بدي تبان كرتا هذين حدير تحس مين كرتا أي مركزان أو ودي دبتت إذا أنت ديارس مرين وحيدا سود دبتت أو عجينك مركز سود دبتت أو ديار لابد إن عكس كريس نسيت به سحر سار سارة كده سح كفرد أي سوق قادر نسح فسار ساري ساكور كنيا نيا شيد كما مريني كده بحير ساكور او شش مري فورده كشن كرتا مركا عجين كود ادو تسد مو فعمل ادوي وري هوس مركا كريسد كده بدنا فورده سس قلنا سس سكو وصب سلانا يابو هذا نسي وصص ميبا لك وسوق هذا ان شاء الله ديار واي وجدين وروح ما شاء الله اضافون لك كريس عمل واي بو ما شاء الله ما بدت خلاني تسنا هذا مركا بروي ان شاء الله تكير دنتين اي رجينا يا سحب تقف كي فرن فرن هي السنين عمل اي انفعسا هذا فرن هي ستت فرن ذاك شنكرتا انت عجين كود ادو بتسا عما بكي كود مدو او لابد لنا عاك كريسد ادنا سحن كي فرن انت سارتد اد بحير تقرق او ششمتد افرن ذاك جلين كرتا جيسك سوكو قسيد الالو اسكو قفصدو ساتنا كرين كرتا أنا ساتنا سان نو حسنا سحبت أو فون ذي هلا كرين
سمستان توسي مركا مركا او حسا سو قاعدين معايا الشيدي وحيد سليت كركا ونبقي كنت استاذ عمر ماري سسيه لاني مكيه اين اخشي اي يكون مرسمس لكن يعني كل قد مركيت تاعي الشيد كل قد مركيت تاعي صافي عم يكون مرسمس كل دي بس كستو اوديسا دك ما شاء الله غير ما جيران كل هاي سس ام مرسى ملاقي هذه بحكر كوكس شبا ويش كل ما تسحبه سس نكو ودرينا إن شاء الله ودارا ودبسينا كل مركز إن شاء الله صار دبينا يا إلا إيه عكس دمشق شاء الله مركز سلام تنا أركد إن تين كل سدنا وصبحنا إن شاء الله بس إن شاء الله بدنا يسكينا دك ملاقي بحي مركز أمش شبتت فديت وابا ما شاء الله عادي في مركز بس بس أو بس أجار أي نكرك وصش بالطمن وديارسن أي كرك وصش بكستا دارت بس هسك عادي أو بس هسك كرونكا أنت جر جر تسير ريس وجر جر ساس أسر سارو أي كرك وصش ساس أوكي واي أدي بس هسك سدير في مركز بس هسك أجار كعادي أو سدي ساس وجر جر كرك وصش أدارت متك الطمن وديارسن أو كويالا كرك أو ريبي بكستا ee kula la baahan kasto ina kula ku naxdo hadarta dad markii oo soo diyaarsatid oo relationships absatka act soo digne ku qodan karta aad ku cuni karta wareer ma jiro qofkii ilaan oo ilmo siinaya ina busbaski ku dartare iyo xasta mu baahnaanay busaska soo tumo aad meshii la safriis ku korka oo dhibeeso inta qiyaas tirtid مركا ما شاء الله ما سحبت مدان وحيد سعينو دي ما إنو صب سلاطة أوكي واي هدرتان وعن كسو إن شاء الله كل سوال مينايا وارسكو صلى الله مدان نسز عينو صبح إن شاء الله ما شاء الله تبارك الله سحابة سزا عينو صبح دي وعن كلا جرانينا سزا عينو نقطين إلى أركا يا معان وعن كودا عينا إذي دي ما جلاع كودا هي سزا أو عجين كعمل ماهو oo burka kaliya laga sameeyey camal ma hooy kasta way ka jilcan tahay arurta ay anficaysa maasha allah waxaan ku dhahay aad ay fiican tahay brotiin waay ukuna ku jiro xubba ku jiro maasha allah bardhadiya ku jirto aad ay macaan badan tahay aad keli doontiin insha allah barabeya saxaabaa inad noo diyaar darmad kala inad sinaya sidaas ay ujigaas u jilcan tahay sida bisida camal le waaye بسيط واي بروي ان شاء الله دك ورير مجرم كرايني دمينايا قد كذن اوكي واي بسم الله دمينايا ما شاء الله سجل انت وجدي سدي او ان بانكيك امال واي مركا ما شاء الله جدس قد كذا خوصي سدس ايو نخضي مركاكس حامي بروي إن شاء الله حرجينا إن أتجابين دونتين أذي بفضل دهات أركتين عشف فضل دونك ده أو معين بدن أو بيتس أو أدو سهلن واي أو برتاغ الدبك عادي كسمين كرتد واي إن شاء الله تجابي هادات كشان أصحاب دين أول فشر قرية إيقر سيو فايدستان أذي أدمان سنتين داو شدين جساك لاوقير سيدا مروب بأيو سود عيسان سيدا مروب بأي ديري قلسان أذنكم حد الله دمانتي نحين لي هجزك لو خير أذنكم حد الله ما شاء الله سبسكرايب كعصبي ماذا أذن وفرح سنة حي سر دبا هذا مرولبو جنر كوا جنر كينا إذا كا وحين يكون حي إن شاء الله سنة سد بسينو مرولب نور إيري كرسان نيكم حد الله دمان ولا له مرولب أجوكتين عفمات يبش بش إبرواقاني رجينا يا إمري دير إبادله ما شاء الله تبارك الله دبمانتي نحين اللي هاي بروي ان بيتسزان او ادك او سهلا او ادك ان افضت او عرورت قلب قلبي يرسي سنكرتين او عشان او سمي سنكرتين او ادت كوابين كل يقف كي جعل استسمي سنكرة بروي ان شاء الله سحابة سكوكنا فيديو كنا فيديو دمتا دفكو كل مدن مع السلامة.